Bien sûr, une fois qu'ils ont intégré ça, tu es dans le, tu as une dépendance après de l'Occident. Donc, كيفاش نديرو حنايا؟ هذا هو درك المشكل اللي يقول لي ما جو ناكسبت با، دونك الا كيحبس هذيك اللوزين اللي راهي تفتح في الجزائر واللوزين اللي راهي في المغرب ثاني نقول لهم ما ديروهاش. فولكس فاغن حبت تجي نقول لهم ثاني ما تجوش ان جور فوالا. دونك هنا هذا هو درك هما يا بوكو داندستري كي فو سو ديلوكاليزي من لوكسيدون باسكو هما عندهم بوكو بلوس داندستري اللي دركا لازم تروح تخرج من تمايا. الور دركا كومون فير؟ ها يا هل ترى نحبسوا هذا لي ملتي ناسيونال هذو ما يجوش لعندنا ونبقاو هكذا، ولا اسكي نقدروا نلقاو اون بوليتيك كيفاش نتاموا للروس ولا لاشين؟ باسكو وحدنا دركا ما نقدروش. مي دون تو لي كا يعني مهما تكون الوضعيه لازم نحو لي ديكتاتور اوبليجي، باسكو كيما قلت لكم مهما السياسه اللي نحبوا نديروها ان ننتميو لوروب ولا ننتميو لاشين ولا لازم تنحي لي ديكتاتور باسكو لازم تتحد مع لي بيي تاع دون فوازا اوبليجي، باسكو دركا مع لا موندياليزاسيون هذه لازم توجور تتحد مع لي بيي فوازا باش تكري دي مارشي ديجا مع جيرانك، باسكو كي يكونوا سي دي ديكتاتور ماشي حد يتحدوا ما بيناتهم. دوكا كيما قلتها ديجا بليزيور فوا في لي فيديو تاعي، الاخر لي ديكتاتور ما يتحدوش بيناتهم. حنا درك مع الجيري مع لا تونيزي باغ اكزومبل ولا مع لا ليبي ما عندنا حتى علاقه اقتصاديه، ما كانش كاع لي زيشونج ايكونوميك ما بيناتنا تري بو. وهذا سي ان غران دونجي، سي مالورو. سيتادير اقتصاديا باش تكون فور لازم لك او موان سي لا بروميير دي شوز ديجا الجيران هذوك تاعك لازم تكون عندك دي كونتاكت ايكونوميك قويين باش تكون ديجا سور بلاس مجهد. Si l'Europe elle est forte, c'est parce que c'est une communauté à plusieurs pays. C'est le fait qu'ils sont unis les تقواو. Les États-Unis c'est déjà وحدها c'est un pays de plus, c'est une union de plusieurs États. وزادوا ils sont unis مع الكندا ومع المكسيك، ça donne une grande force. وحنايا هكذا وحدنا ما نقدروش، واش مع لا موندياليزاسيون هذه ça devient encore pire. Donc déjà باش نكونوا موان نسعاو باز هكذا ايكونوميك لازم نتحدوا مع الجيران تاعنا. وما تقدرش تتحد مع الجيران الا كنت ديكتاتوري، باسكو لو ديكتاتور ما يتحدش جامي تحت. حنا دركا اون بارلي ديجا دي بيي عرب دوبوي لونطون، كانوا لي بيي عرب ils ont même parlé d'une monnaie unique في البيي عرب، c'est-à-dire d'une devise يعني ولا une monnaie unique في البيي عرب، دونك دان مارشي ايكونوميك في البيي عرب هضروا عليه في السبعينات وقيلا ولا. مي ça n'a jamais elle a donné quelque chose, parce que les dictateurs ماشي parce que c'est des pays arabes ولا des pays arabophones، c'est parce que c'est des dictateurs والديكتاتور ما يتحدش مع واحد اخر. فوالا. دونك حنايا واش نديرو دركا؟ يعني il y a peut-être encore une autre possibilité qu'il faut encore dire, qu'on peut peut-être faire, mais est-ce que c'est faisable? C'est de créer tout de suite un autre, une cinquième force, c'est-à-dire كاع les pays d'Afrique يتحدوا ما بيناتهم يزيدوا معاهم les pays du Moyen-Orient يديروا ان كون لروحهم يتحدوا ما بيناتهم باش يتعاملوا مع هذا لي تروا، مع لي تروا هذو ولا لي كات، c'est-à-dire مع les quatre puissances qui sont l'Europe et l'Occident, la Chine, الهند والروس، باش نتعاملوا معاهم باش حنا نساوي الفورس نتحدوا كاع لي بي دافريك ونزيدوا لي بي تاع الموين اوريون. مي اسكو هذا سي بوسيبل؟ سي با بوسيبل، باسكو سي امبوسيبل يكونوا يتحدوا بيناتهم كوم لا بلوبار كاع سي دي ديكتاتور. اي بوي ما عندناش ميم با اون باز تاع لاندستري اللي نقدروا نبداو بها.
Il y a une autre possibilité. Peut-être des pays riches comme l'Algérie, la Libye, le Qatar, etc., ils peuvent s'unir au moins pour créer ou هكذا de grandes entreprises اللي يكونوا اللي يسعوا tout de suite très vite, mais il faut vraiment il faut qu'il y ait un grand investissement باش هما يخدموا des grandes entreprises même je ne sais pas même يشيروا par exemple ils peuvent acheter des ingénieurs ou là des gens qui ont le savoir l'industrie ou je ne sais pas des entreprises qui peuvent les très fortes اللي يقدروا يسعوا tout de suite des marchés في العالم كامل mais il faut des grands investissements il faut يقدروا يخلصوه غير des pays كيما l'Algérie ou le Qatar ou la Libye etc mais est-ce que ça aussi c'est possible c'est presque impossible c'est pas possible donc انا ما راني نشوف غير الاخر la seule possibilité اللي كاينه هي الاخر d'accepter le nouvel ordre mondial هذايا ما رانيش نقول il faut l'accepter c'est juste هذا mon opinion hein. Parce que si tu l'acceptes pas ça veut dire tu vas pas accepter كاع les investisseurs هذو اللي يجوا parce que دوك هما ثاني كما قلت لكم كي يجوا هاد les investisseurs ça veut dire déjà tu vas être dépendant indirectement de l'Occident. ثانيا كان ان بوين aussi اللي حبيت نقوله لكم c'est que في la mondialisation هذه on a fait que في la mondialisation هذه كاع les pays في le monde عام كامل ils étaient tous obligés اللي كانوا عندهم شويه ان بو ستركتور سوسياليست ولا كومونيست كانوا كاع لي بيي هذوك عندهم دي اون بارتي تاع الاندستري تابعه لليطا للحكومه دونك ابري مع في لا موندياليزاسيون هذه il n'était باش تكون لازم ليك تكون كومبيتيتيف لازم تكون لي زونتربريز تاعك ولا الاندستري تاعك لازم تكون كومبيتيتيف وصحيحه وباش تكون كومبيتيتيف généralement il faut privatiser il faut privatiser l'industrie تاعك au moins la majorité تاع l'industrie تاعك donc كاع les pays اللي كانوا شويه un peu socialistes كيما l'Algérie ils étaient tous كاع obligés هذوك l'industrie اللي كانت اللوزينات اللي تابعين للحكومه etc كاع لازم يبريفاتيزيوهم et quand tu privatises كي تبريفاتيزي ça veut dire que تنقص القوه تاع الحكم هذاك راك تنقص له القوه تاعو وكي يزيدوا يدخلوا لك لي ملتي ناسيونال بلادك ça va encore diminuer le pouvoir تاع الحكومه donc plus tu es le pays quand il privatise ça veut dire ينقص الحكم تاعو lui-même obligé parce que un pays un état qui يكون عنده كيكون ان ايتا كيكون عنده بزاف تاع الاخر تاع دوكا هذه الحكومات هذو دركا مع لا موندياليزاسيون هذو راهم يحسوا باللي راهم ينقص لهم البوفوار راهي القوه تاع البوفوار تاعهم راهي تنقص اي سا او اون بلوس دو سا راهم يزيدوا يبوسيوهم باش يديموكراتيزيو سيتادير باش يمدوا الحكم للسيفيل سي سورتو هذوك لي باسكو لي زيتا ديكتاتوريو هذو الحكم اللي يحكمهم فيهم سي لي ميليتير دونك راهم يزيدوا نكونوا يبوسيوهم باش ديريكتومون باش الحكم يمنحوه من الميليتير ويمدوه للسيفيل سيتادير يمدوه فريمون لي بريزيدون لي مينيستر ايتترا دونك هنا راهم يحسوا هاد لي بيي مع هذا مع لا موندياليزاسيون مع لا فورس تاع لي ملتي ناسيونال اللي راهم يوليو دو بلوس اون بلوس ديبوندون منهم راهم يحسوا باللي الحكم راهو ينقص لهم وراهو يروح لهم دونك هنايا il parle du néo-colonialisme كيما راهي تهدر l'Algérie مع هاد لا رونكونتر اللي داروها dernièrement tous les pays d'Afrique اللي تلاقاو وقيلا في l'Algérie je vais vous laisser
écouter juste un passage de la vidéo هذه نعاود نوليو نتكلم على هذا ce qu'ils appellent هما le néocolonialisme. Panafricaine aujourd'hui chez Demain Alger contre le retour du colonialisme en Afrique. C'est organisé par le collectif algérien de la société civile. Les organisateurs parlent aujourd'hui d'un néocolonialisme multiforme qui menacerait les souverainetés nationales. Explication avec Nabil Kitouni. Le colonialisme envisage son retour. C'est le thème de la conférence panafricaine organisée à Alger. Un retour masqué gardant la même idéologie prédatrice, convoitant les richesses d'autrui, quitte à enfreindre toutes les lois de souveraineté. Les pays visés sont souvent ceux qui ont lutté pour leur indépendance. Le danger est donc toujours d'actualité. La lutte se poursuit. Un rendez-vous de 48 heures où plusieurs représentants de pays africains sont venus témoigner des desseins nourris par d'anciens pays colonisateurs. Je souhaite que l'Afrique soit toujours debout et vigilante face aux multiples tentatives qui nuiraient aux libertés acquises chèrement et à son honneur. L'indépendance ne se limite pas à chasser hors de son territoire le colonisateur. Il faut se donner les moyens de préserver cette indépendance. Bon, alors donc كما راكم سمعتوا هنايا ils sont en train de parler de néocolonialisme. راهم يشوفوا كيماش دوكا راهم ils sont attaqués de partout, hein, donc surtout راهم يفيزيو surtout l'Occident, mais il faut pas oublier que حتى الاخر لا Chine والروس etc ils sont en train كل واحد كيفاش راهو يحوس يمسط, donc tu es obligé de de faire quelque chose. وهما راهم يحسوا باللي que le pouvoir تاعهم راهو ينقص. Ils sont déjà, par la mondialisation, hein, de plus en plus, ils deviennent dépendants des multinationales parce qu'ils n'arrivent pas à créer une industrie. presque وحدك ما تقدرش. وهنا ذاك راهم يقولوا لك النيوكولونياليزم. النيوكولونياليزم هذا نتوما اللي درتوه, نتوما اللي جمع عندكم. باسكو لو كان اتحدتوا بيناتكم où vous avez créé des grands marchés où vous aurez des grandes entreprises qui peuvent tenir la mondialisation, mais on ne serait pas obligé d'être dépendant منهم. Après, on sera نكونوا عندنا un camp وحدنا بالك كاع l'Afrique ou l'Afrique et le Moyen-Orient. Mais comme vous n'avez pas créé d'industrie parce que ما تحدوش بيناتكم, كي تكونوا ما تحدوش donc automatiquement ما تقدروش تكريو دي ملتي باش تكريو الملتي لازم لك يكون عندك ان غران مارشي وما تكونش ان ديكتاتور وين كان لا كوربسيون وين الاقتصاد ما يمشيش. دونك دركو هنا راكم جبتوها لروحكم. انا هكذا نقول لهم لهذو نتوما اللي جبتوا هذا النيوكولونياليزم هذا بار لا بوليتيك تاعكم. لو كان جيتوا ماشي ديكتاتوريين وتحدتوا بيناتكم تجيب وما تكونش لا ديكتاتور, دوك ما تكونش اوتون دو كوربسيون, كنتو تبنوا البلدان نبنوا هذا البلدان هذا نديروا ان كون وحدنا. بصح كيما نتوما وصلتوا الحاله هذه, نتوما اللي وصلتوها لهنايا, نتوما اللي جبتوهم اللي رديتوها هكذا. Donc vous parlez du néocolonialisme parce que راكم تحسوا باللي le pouvoir تاعكم بوليتيك راهو ينقص. Et c'est votre faute. La faute تاعكم نتوما هذا اللي راهم يحكموا. فوالا هذه حبيت نزيدها لكم. دوك نجوز لكم جوست ان بتي ثاني une vidéo donc qui montre بلي هذا دوك على l'Algérie, mais c'est pas que l'Algérie, كاع les pays هذو de l'Afrique du Nord, ils vivent à peu près une situation semblable. Peut-être en l'Algérie c'est pire. بلي كوم كوا الاندستري في الجيري ما راهيش تمشي كاع, ما تقدرش غير الاندستري في الجيري راهي غير في البيع والشراء, كلش il s'importe. هذا سي لو ريزولتا, ماشي قالوه دي étrangers ولا سي ريزولتا اللي تنقال بار دي الجيريان بار دي اكسبير الجيريان, ماشي هذا ماشي من خارج الجي سي l'Algérie اللي راهي تهضر هكذا, اللي راهي تقول بليك لا سيتياسيون elle est amère. Alors,